سنڌي ۾ چوندا آهن، ڀاڙين مٿون ڀت، ڪانون وڌي ڪيرائي. هو ڇا ٿا چون؟ شاهه وري ڇا چوندا؟ حالي ته چپ هن. چپ هجن به لکوا، ڳالهائيندا ته داڦيندا. جائي ياد آيو، ٻڌ، تون ڀلا سرڪاري چاڪليٽ ٿي کپائين ڇا؟ اهي مڙئي 200-300 ٺهندا آهن. مان وارا ته هونئن ئي ڪونه ٿا کائين. پوء مڙئي بس کپائيندي آن. مان وارو دڙو ڏني ضد ڪيون بيٺو آ ته مان کي اهو 50 وارو چاڪليٽ وٺي ڏي. حيلا ڪيامانس ته ابا اٿ، پر مجال آهي جو ڇوڪرو اٿي. اهي دڙها شروع ڪيا اٿئين، اهي ٻرڙاٽ آهن ڪتيء جي ڦر جا. پئسا به باسيامانس ته مان چيو وڃي شيء وٺي آ، پر نه ڪو، هو ٿو مڙي. مان به پاڙي واري ٻارن کي ڏئي ڇڏيندي هيس. پوء رخسانه مان سان ڳالهه ڪئي، ڀئي چري آن ڇا؟ مايون ڏهين رپئي ٿيون کپائين. اهي 10 هليو يڪو، پوء 15 ٿيو، هاڻي وڃي 50 تي بيٺو آ. نوران ته اهڙي دلي ٿي 60 70 تي ٿي کپائي. ڪرائيندؤ اهي به بند، توهان جيڪي لڳيون آهيو نه. ڀلا غريب ماڻهو، چئون ٿا اهي 2-3 رپيا به ڪاڏو اچن نه. اهو ته آهي. ڀلا ٻڌ، مان کي گهڻي ڏيندينء؟ تون کڻي 45 ڏجانء. وڏو ٿورو ڪيوئي 5 رپيا ڇڏي. ٻين کي 50 ۾ ٿي ڏيان. هي سنگت، هي ڪاچاريون، هي گلا، هي ڀوڳ ٺڪاء، ڇڙي 5 رپيا. اسان کي پاڻ کي 35 رپئين ٿو پئي، 15 رپيا منافعو به نه رکان. تون ڪو خريد ڪيندينء جو توکي 35 رپئين ٿو پئي، گهٽ هڻ ڪجهه ڊز، ٺاهي ٺاهي ٿي هڻي مئي. اڙي وات مون لڪري هو رن نه. بس مان کي نه کپي، ويهي پاڻ چٽ، ٿورو کاء پي ته وزن وڌئي، لهي وئي آن صفا. مڙهه مڙهه نه ڪر حرڪت ٽانڊين سان. ٽانڊيون تو لاء آيو ته ڌيء باهه ٻلي. جيڪو ٽانڊيون کڻندو آ نه، اهو رات جو هنڌ تي مٽرندو آ. متندم ته مان پانڌي هنڌ تي، تو تي ته آهي. اهڙو ٿي ورائي چنبو هڻائي جزيز، اهي هن جھڙ مينهن ۾ هنڌ ڌوپجندا، اهي سڪندا، سج جو ٻوٿ ئي نٿا ڏسون جيڪو، بيمار ٿي پئين ته آهن پئسا جو وٺي وينديمانء ڊاڪٽر ڏي. تون نه ٻڌو هان؟ او ڪوهه لاء نٿو ٻڌئي، اچ ڏي ته هن کي سيکت، اچئي ٿو. هاڻي بيهه نه، ڪاڏي ٿو ڀڄين؟ آء جوان جو پٽ ته بيهه منهن ڏي، باقي آء ڀاڙي جو پٽ ته پوء ڀڄي جان ڇڏائي. نه پوء مان توهان جي مس آهيان ڪري، توهان پنهنجا شاگرد آهيو ڪري، صحيح آهي ڪري؟ صحيح آهي ڪري. نه پوء مان ٻاهريون ڪلاس ۾ ايندم ڪري، توهان پڪا اٿي بيهجانو ڪري، صحيح آهي ڪري؟ Miss السلام عليڪم How are you teacher? I'm fine ڪري Sit down ڪري. Thank you teacher. Stand up ڪري Sit down ڪري Stand up ڪري Sit down ڪري Stand up ڪري Sit down ڪري Sit down ڪري Sit down ڪري. ڀلائي ڀاء نه ڪري ڀلائي ڀاء نه ڪري ڪتو ڪري ٻيهر ٻيهر اسٽينڊ اپ ڪري سٽ ڊائون ڪري سٽ ڊائون ڪري اسٽينڊ اپ ڪري تون وئي تون وئي ڪري نه پر هاڻي مان سيريس مس آهيان ڪري صحيح آهي ڪري مون کي ڊڄي جام ڪري جيڪي ٻار هوم ورڪ ناهن ڪري آيا ڪري اهي اچي عزت سان ڪڪڙ ٿيو ڪري شاباس ڪري شاباس. مس هڪ دفعو ڇڏيو. ڀرڳڙ جي ڊڪشنري ۾ معافي لفظ ناهي ڪري ڪڪڙ معنيٰ ڪڪڙ ڪري شاباس هري اپ ڪري. نه پر ٻانگ به گهڻيون نه ڪري گونگا ڪڪڙ هو ڇا ڪري. اسٽينڊ اپ ڪري هاڻي هلي ويهو ڪري شاباس ڪري. ڀينر منهنجو ٻاروچو آيو او ڀينر منهنجو ڪوهيارو آيو ٻاروچو آيو الا. ڪوهيارو آيو الا او ڀينر منهنجو ٻاروچو آيو الا او ڀينر منهنجو ڪوهيارو آيو الا. اڄ ته مائي وڏا سهرا ٿي چئي. اڙي اڄ سج اولهه ڏوڀريو آ ڇا؟ پراڻي سهيلي اچي منهن ڪيو آ. سوچا ٿا هر موڙ پي ملين گي تم سي. सोचा था हर मोड़ पर मिलेंगे तुमसे, पर रास्ता सीधा था मोड़ आया ئي नहीं. حال احوال ته ڏي، صفا مٽجي وئي آن، ڀيرو ئي نٿي ڀڃي. ڏسي زماني جو زيب پير جهلي وياسي، ڏسي زماني جو زيب پير جهلي وياسي، پير جهلي وياسي، روح پلي وياسي، پير جهلي وياسي، روح پلي وياسي. ڇو وساري ڇڏيو ٿي سهيلي کي، ڀلا نئين ڪا سهيلي ملي ٿي ڇا؟ هر شيء نئين سٺي هوندي آ، پر دوستي پراڻي سٺي هوندي آ. تو واري سس جي جو مان سان نه پئي لڳي ته مان چيو ڀلا نه اچان. ٻين جي ڪري سهيلي کي وساربو آ ڇا چري؟ ويتو توکي مان چانهه ٿي پياريان، سو به ڳڙ واري. معنيٰ مهيني ماسي اچان ته تون چانهه به پياريندينء ته پوء طئي ٿيو. هاڻي مهيني ماسي ئي اچبو. تون مون کان آهين وڇڙي ويو، آ گلشن سارو اجڙي ويو. نه رهيو آ مزو منهنجي کل ۾، پر تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. هر جاء پرين هر محفل ۾، مون کي تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. سوا تنهنجي چنڊ ستارا پرين، ٿا لڳن اداس نظارا پرين. نه رهيو آ مزو منهنجي کل ۾، پر تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. هر جاء پرين هر محفل ۾، مون کي موران تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. اما ماتي تلتي ڏي نه، ٻال پتم والو آيو آ. پشم واري جي ماء مڱايان، هن ٿڌ ۾ به نٿو مڙي موء. پتم هوندي ئي تيالي ۾ آ، پتم ڪا مدا تو تيالي ۾ هوتا هي. ڪو ضرور ناهي، ويهاڻي جي هيٺون بسڪوٽن جي ڦاري پئي ٿي، کڻي ۽ کاء. السلام عليڪم ڪري، پاڙي وارن جي جان، مال، دولت جو خير هجي ڪري، پاڙو ته ڏٻري کي به پيارو هو نه ڪري، پاڙي وارن جا پنهنجا ئي حق هوندا آهن ڪري، مون کي welcome ته ڪيو ڪري. اچي وئين آ ڌوتي، جيترا نود تون پاڙي ۾ ڪيا آهن ته خداء جي ڪاڳر ۾ لکيل آهن. لڙائي لڙائي معاف ڪرو ڪري، الله ڪا گهر صاف ڪرو ڪري. هي هيڏيون چوريون، هي هيڏا ويڌ نه ڪرڻ کان پوء ڀلائي جي تلقين ڪري، تون پاڻ کي ڇا صاحب ٿي سمجهين؟ هن نراڙ تي ڀلا چري لکيل آ ڇا؟ مان پراڻا سڀ رنج و غم وساري هڪڙي نئين ڀرڳڙ جي شروعات ڪرڻ ٿي چاهيان ڪري. هاء this از ڀرڳڙ ڪري، نائيس ٽو ميٽ يو ڪري. نڪر ته مٿو نه ڦاڙيائين، نئين شروعات ٿي ڪري معتبر. ائي مان به چري آهيان ڪري، مان ڪم سان آئي هيم ڪري، توهان کي ته خبر آهي مان ڪيڏي بزي هوندي آهيان ڪري. اصل ۾ مون کي ڪجهه اڌارا پئسا کپن ڪري، شام تائين موٽائي ڏينديمانء ڪري. موٽائي ته جيڪي تون مان کي ڏنا، پهريون مان جي چورين وارا پئسا ته موٽائي ڏي، هو جيڪي وي سي وارا ڦٻايون ويٺي آن، اهي ته آڻي ڏي نه پهريون. پراڻي ڳالهين کي ياد ناهي ڪبو ڪري، وساري ڇڏبو آ ڪري، چري ڪري، ايتري به خبر نٿي ڪري. پراڻيون ڳالهيون بند، پراڻو اڪائونٽ بند، نيون ڳالهيون شروع، نئون اڪائونٽ چالو ڪري. ادي مان وٽ ناهن ڀيڻ، اهو به مان خدا ترسي ٿي ڪيانء جو ڇڏي ڏنو اٿمانء. الاء سو تنهنجي جڳهه تي ٻيو ڪو هجي ها نه، هن مهل اها قرضائڻ هجي ها نه مانجي، مانجا هٿ ان جي ڄنڊن ۾ هجن ها. پر تون اڌ ماڻهو آن، توتي ميار ناهي. ڀلا پاڻي ڏيو ڪوئي پيار ڪري. ها کوڙ پاڻي، پاڻي پئسن جو ناهي، تون ويهه ته مان ڀري ٿي اچان. نلڪي مان گيڙي گيڙي آڻجانء ڪري، ٿڌ ڏاڍي آ ڪري. اما بلگن دلو ڪني وئي. قهر پويس وڏي چور آ حرامزادي هڪڙي اولا پڄندس ڳاڙهو قرآن پڄندس تون به مان کان هوشيار آن باقي اتي وات ۾ مونگ پيل اٿي ٻانهن کان وٺي جهلي بيهاريس نه پيو ڪن آ. او مائي آ او بلائي آ بلائي ماتا دانو بيهي آ. انڊي ڏئي ڪيرائينس ها نه ڦاڪو ته وڃي ڪري ها. واھ اما ڌيء دلو ٻڌي پوي ها نه. اها اچي مان کي هٿ ڪتر کارائينديسانس کاري ۾. شو ڀلا ڪمينٽ ئي نٿا ڪيو ڪري ها ڪنجوس هو ڇا ڪري. مان ٻڌايو ته جيڪو ڪمينٽ نه ڪندو نه ڪري ان جي گهر اچي ڪري چوري ڪري وينديمانو ڪري. ڀرڳڻ جي چوري مشهور آ اونء به ڪري. مان ٻڌايانو ٿي ڪري.